اسما السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أزول فلاون، مرحبا سيسون سيغي تذناي تساقي الساقي أول الناغ ثرزف ثاقي ثيرزا نماس السيسي أسلوين مصر يروح نرثمورث باش ادي زر ماس عبد العزيز بوتفليقة. ايسما اسمثن الطاسي سقسين يعني نثيرزاقي اساقي نبغى نولي الراينون باش غدي نيم ذا شو يتوافرن ذفير تيرزاقي المسي سير تمورت الجزائر. نسعى نفقا مزورا ناغ كمثنا اكلي عبد الله. اكلي عبد الله كتيني السلام عليكم، زول فلاك كما. وعليكم السلام ورحمة الله وبركاته أخويا محمد، زول فلاون، زول في خدام المغاربية، زول فوقالي توليد. كما كليام كتصوضا كما غير من غاين عنا ثيرزا نما السيسي ثمورت الجزائر. لان طاسي سقسينا كما مكي تصور ثاقي ثيرزا نستم زواروت ميديو غالداس الوين مصر ثوالا موكاشو قدران الانقلابي قدران ثم اثن الجزائر تسامور تم زوارو ثرا دي زور السيسي. نبغى نولي ثمو سنين ونين يعني ثيرزا ياكي ذا شو لان تيريك لان ثيرزا ياكي اي غير ثيرزاكي يا هل طارا ثمورت الجزائر. مد قبل ثيرزان نما السيسي يعني تقبل الانقلاب بقدران دي مصر اكليني عسلامة كليف كان ثموغلين كاكما. الله يسلمك يا خويا محمد، بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. ثيرزان عبد الفتاح السيسي ثيرزا ثمن زوث بيقوغال ذا سلوين تيقدوذا مصر الانقلاب كاع دونك تيرزا تمزور ثمور فينا يعني لكن قبل الزواج لا ما مشابهة يسد يرزد النظام يسد في الانقلاب امن دونك مشابه يسد وثمة نيس رفيق نيس عين يضران في مصر وين يضران في ثمور فينا تمشابه كيف كيف من تسويارا أطاس نتمورا موسي سير كنا راه ميغوغال وسنة كاين ميغان البوط يعدى هذا سدواي عبد العزيز بوتفليقه يسبير كاس دونك تمورا أطاس نمورا يسبير كنا راه مي بوتفليقه يسبير كاس مادام يسبير كاس بوتفليقه تيسيل بينا تبورت تيسيل بينا بريد باش أدي يرجو تيرزا تمزوارو فارداكين دونك أماكن بوتفليقه يكوسيونا لو كو ديتا يكوسيونا ليليكسيون كي قاعد هناك يرنو اونتر بارونتيز البوطو يضريار يتموت مصر والوطيره وغدود مصر دي في غارة دونك عندك انا كتعدينا كيتموت لنا دونك ما نغلد عبد الفتاح السيسي اين يخدم عبد الفتاح السيسي يشغلين اسلواين تجدود مرسي فوق فوط الشعب الاكثرية يسعى الاغلبية يخدم ساكو ديتا يسكشميت الحبس يسبد الحكومة مؤقتة والسنة كي ينظم الفوت تفرانين زعما يعدى ذا السلواي دونك كاين راني يثمور تما وين راني لمصر برسك مشابين سي لي ميم سيناريو بالعسكر انقلاب في الارادة من الشعب في البغين بوغدود اجدود المصريين دواليس خمسة البطول خمسة تفرانين شحال عندنا تفرانين في مصر كل ما اشاك فوا ايوت مصر ان الدواليس دونك سيسي هما كاين يخدموا غدود يرزايا كل الوطنية عندنا ناس اللي قاري الشعب كل السينما رانا تختارم اكن الشعب الجزائر خلو السينما يختار يختار من الجماعة الاسلامية بقى دونك 90 91 دونك وكذا كي وكذا يسبد ايمان السن ذي موصيين في غدود السنن انا نفليك الجملة المفيدة غير دين كان نفني دونك خدم الانقلاب يعني ماشي انقلاب كان من ولا انقلاب خراسي انقلاب دموي يعني صوت وزل الزمن ضرب حضي من يكوزلن دي مسار برب على عدويه انا في النهضة غير ثورة مازالت تزالن ولكن غدود المسار اراسا يفرح على في الانقلاب كي اراسا دي تشفى ضد الدكاس كونتر الانقلاب كي الانقلاب كي ينجح على من الخارج ولا شو كتعرف نيس انا السعودية الامارات الكويت امريكا اللي قاعدين يعاونن دونك سير زب الساكين يساد باش يضمع في الخبر في ديفوان جرنانا الوسائل الاعلام الخارجي يساد باش. هذيك هذه البترول سقل السومه وكذا مسايدي فانكسرنا، ولكن يسبب هو la recette مش هذيك هذيك لا خي المسار، خاطر وكذا كي les experts ثورا كوسانا كيسفكن la recette من الرحمن يخدم كني يخدم ذروان، هذه يوغال كرا بوسانا سفكن la recette الوئام المدني، هذه يوغال كرا بوسانا سفكن la recette المصالحة نتكلاغ. donc يسبب هو les recettes يسبب يتعلم روس، خاطر فيه فنان نخر ولكن الانقلابات غران يفنت، ولكن انت c'est un bleu داش لي ولكن قلنا الانقلابات يخدم على طرف السياسي نتاعي. donc يسد يتعلم ام خير يفرو، خاطر يضرب اللي تواغيت مصر ولا تفرين ويسرك ذاري مانيس خدود دي فيرا دي فوتي. donc يوفي مانيس معزول كيتوعزل كان النظام كيما ثورة تقابل النظام كيما ثورة يتوعزل، لو كان ماشي les masses médias في سمور مشان يتوعزل ماضي ولاش، يعني خدود دي فيرا سي فوتي خدود دي فريحه donc كيف تمشبهين ما كان سوى اخويا محمد. لان دانو قد دينا اقمتنا كلي باللي الجزائر تلعب الدورة مقرن باش تغلط تسكشم l'Égypte دي l'Union africaine، خاطر après le coup d'État نكسن c'est l'Union africaine و même temps الا l'intérêt تدريم تناك اثنا شقعنا الغاز هذا وين الغاز في تمورت الجزائر ذا. ايه، ولكن قصدي فواد زعما الحالة هذيك خاص الغاز سقل السومه انا moitié prix، نتا déjà يزنوزو البترول في اسرائيل باطل شحال الى même un jugement حكم قضائي لو قال لك روحنا الشرع contre الفيا البترول المصري اسرائيل، ولكن النظام كاين مصر احتجاجاته خلى الوقت المبارك اقنع النظام السيسي كيف كيف النهج المبارك، خاطر قامت الثورة المضادة السيسيه كي الثورة المضاده. donc الا مسلاكين في الغاز، ولكن باش هذه بوتفليقه bien sûr بوتفليقه احمد يحيى la diplomatie algérienne توقف مليح، ولكن نتكلا في تموراكي l'Afrique زعما ما تيتسكش من اش دارنا ازاليس اكيد سيز ديالنا درنا الاتحاد الافريقي، خاصة الاتحاد الافريقي contre le coup d'État، ولكن خلال الاعضاء توكل خنو سنة كي عندنا ميغانا كان ميغا في فراني عندنا كنو سنة كي لأن خلال الاعضاء في الاتحاد الافريقي حضرني فراني كان سيز ديال فراني، ولكن ويكفي ما يكفيش. donc الا الوزارة الدبلوماسية قوان شوية يتعاشر كتكون باش كنا في ديالنا تيدارن دارن امكانيس الاتحاد الافريقي، خاطر نتا يتوالي مانيس ما الى الاتحاد الافريقي واللي يرى القوة يتوالي مانيس ينقص شانيس، خاطر السعودية واحد جوج قديثاره، الامارات واحد جوج قديثاره، الكويت واحد جوج قديثاره، امريكا اللي تلعب double face يتعاون في الجهه، ولكن في نحسب les intérêts. donc يفاد مانيس معزول لا قد يغلى ثم افريق بوتفليقه يزمر يلعب دورا مقران، خاطر بوتفليقه يقرص je suis le plus يقرص je suis le plus noir de tous les Africains، يسا يعني يتكي زوران يتفرق مليح تخصيص ناس اما حياته ويتزيك السفير les مالي. donc la diplomatie l'Afrique تفكر مليح السندا الشارع تفكر مليح زوران يزمرنا كي دارنا الخم تفريق، ولكن تفريق كما صار هنا اتفقنا ولا اثنين sont contre le coup d'État وفرانا les coups d'État زرانا ينظروني مصر déjà وسنة كي الحكم حكمنا contre les journalistes الجزيرة في خذيثني العالم باسره ياك مالا الجناس وكتكلم ديك نسلق صح في ماريكان دي l'Europe تكلم نسلق صح contre الحكم le jugement des journalistes الجزيره. donc امس باش درنا l'Afrique اللي ثاني هضرنا فلاش المسنون نان داكا يطمع سيلا الدور احمد يحيى بوتفليقه باش ديو غالا ثم. كما كلي كتشيني ثوري قلنا ندي تمورث نبغى نولي أكدود نتمورث النغ أم كان يتولي ثير زاياكي، خاطر راه كي دنيض السيسي خدم الانقلاب يانا ينغطس المصريين أم كو جدود النغ يتولي ثير زن السيسي تمورث النغ. أجنود كيف في كاف مزوط يظلي في كاف مزوط سجل له هضر نمدن سواء ذي الانترنت سواء كان ذي برا قارن تمشى بين النظام هذه والسند هذا بلادن ايوا كنا تقاد مليح النظام خاطر le coup d'État مصر وينجح ينجح كان كذا صوري انا كنقارن ينجح خاطر الحدود مصر وتيبغي وديوان الاعتراف الجناس تموت كيف كيف الحدود ويبغي راه يضرا تموت donc تمشى بين وسان تقف العلاقة بين وسد المشاورا يرنو اكدين السيسي وسد ديال ويلير خاطر اكني لا اكني اكني يخوص السيناريو يعني اكن نخدم نقول هذاك ناقص مليح يعني les recettes نوغال ذاك تمر ما نقر les huit تاع les neuf ماشي كان les recettes. donc الدبلوم مليح ولكن النصايح هذه يسندو توشر مليح ما كاينش النظام الناس شفت النصايح ونتعطي امس السيسي خدم قانون الرحمة ونتعطي لا امس يخدم قانون الوئام المدني ونتعطي لا امس اللي يخدم بقانون المصالحة خاطر يشعر ثلاث donc يفا ولا انت غادي يفرو في ولكن ستكلا هكاك الخنا كذاك. فاك دينا كان في مدبر نبرك مثلا كلي التواليد الجزائر مصر يا هل ترى الا كرا النظام سي فرا رئيس الحينوك تمثاليناكي؟ اكيد لان السيسي اسرائيل ناند السيسي ينفعن غطاس ناند ذا الممثل نادي مصر اسرائيل عيون مليح دانيدس اسمي كما كنت تفرح النيس وما كافن دي مورسي كافن قاعد يخدم السياسة زديقن السيسي يتعاون مليح السعودية العربية السعودية تعاونت مليح كان في سعوديا زيك les journalistes les journaux التلفزيون مصر قام مورسي يروح بيتسار اسمي ديال المعاونه في الخارج وش اسم النار السيسي تعاونا باش يتسر يغير زعما تسر يتسر الامارات يتسر الكويت يتسر السعودية صح السعودية الامارات الكويت تعاونت سعوديا وتعاوننا راه يا الحوايج النظام وزميرنا الحوايج النظام donc تعاونت سعوديا فانا دري ما تتوزع تخلصنا عين حوايج donc يوفا نسد سعوديا ماريكان عاونت ال coup d'État l'ambassadrice d'Amérique يتمر مصر الوقت ال coup d'État négocier كودس كان في ال feu vert باش كني يخدم coup d'État لو كان شي فكرة امريكان feu vert يخدم على coup d'État الا قد بلي الا قد نسمكتين بلي مصر تساوي يوث la subvention الاعانة المالية امريكان كل سباس الى l'armée مصر donc l'armée مصر شغل يسعيرا la souveraineté يسعيرا الاستقلالية ديك فوس الامريكان اللي قلنا déjà سيسي كي غادي امريكان كون انتيد الصحراء انتيد donc غوص اسرائيل الامارات السعودية الكويت امريكان تعاونا مليح سيسي تعاون الانقلاب اشو l'Europe ويفكيرا وراديو في مازال يسمح لي l'Europe donc l'Europe مازال يصوري qui sont تعاوننا مليح خاصك يعني سوسمن premièrement تحكينا راه les observateurs باش هذا من الوطني خاصك ناس donc كان باحتشام كان يموت نعاود تحكينا راه وطني يموت les observateurs حضرنا européens donc هكاك هكا surtout السعودية المهم اخرى surtout الاسرائيلي كيتعاون خاطر اسرائيل الجار مسن الى الاتفاقيات اللي قلنا راسم زيك الوقت السادات ما تخرج الاتفاقيات اللي donc السيسي حريص باش يطبق الاتفاقيات اللي خسر من اسرائيل donc حريص السيسي يغالب التام اذا الشامبيض في الحدود اسرائيل يتحرر في الحدود اسرائيل يغلق يغلق السنة كي عندنا يغلق الانفاق اللي تكنا غزة يغلق يحسب غزة منظمة ارهابية كان يحسب الاخوان منظمة ارهابية donc لو كانوا يسير الدعم الخارجي ويصور راه يخدم coup d'État ياكي بصح coup d'État ياكي النادي يفشلوا ينجح هو اللي غادي باذن الله خاطر حدود مصر ويتصارى حدود مصر مازال يتكافح مازال يتفايفر مازال ويديارا. D'ailleurs, même la presse ني ديس كلاصان فقدنا ثقة الشعب ثورا وغنفقنا سنا الشعب وسناكين اتسرو انا سول الشعب بس فقد تفوتين la presse ني اكن ملان هذا فقد تفوتين الشعب اتسرو حزنان خاطر زران وديويرا نتيجة ابريد اللي درنا لكن اما تمورنا كيف كيف تمورنا وقال يعاون بوتفليقه سمحي وقال يعاون خالد النزاري ال coup d'état وقال كان coup d'état. الناس النظام نتاع دوروكم عندنا les partis اسماني ناس républicains, laïcs, même islamistes, حماس et cetera خدمنا coup d'état كان تعاونت ثورا الناس نتاع دوروكم بيغلقيتنا وزيك من الفيس قرنص الفيس ما يقول ال pouvoir هذه مطلب ديمقراطية هذيك الديمقراطية هاو تسويكس la démocratie بلا FIS تسويكس la démocratie تسويكس ياك ال FIS يبعد فونار نتسرفيت جاسنا نار واحد سن اي رسينا راه عمان اي رسينا راه هذا جاسنا نار واحد سن ويوغنا pouvoir يعاون نسيت سنة شحال سنة كي زيك خلاص ال problème بال FIS هذا ال FIS يتويكس ومن بعد شو خدم دار الديمقراطية كي اسمي خدم خالد النزار اسمي خدم بوتفليقه ولاش la démocratie تسوى ولا تموت la démocratie كي كيما الديمقراطية هكا خويا محمد. بارك الله فيك كلمة ولا شو غير اللي في زمرضات قيمة ذاك ما كيدنا غاد نوغال غورك مساك ما قيمي كيدنا دينا عنا ياك نروح سيني قلنا قماتنا مصطفى معزوزي. اسيدي السلام عليكم الزول فلاك مصطفى مرحبا سيسكا كما مصطفى قالك كيدنا كما روح انا مصطفى ادنو غال اكلي قالك كيدنا مازال يكونون اخويا محمد. معليش غادي نكمل لك ديك اكمثنا اكلي ثورا نكون دي تمورت الجزائر نقبل مس دياسر تمورت النغ تنيض باللي لا نكرا تمورا l'Europe وزمير انا ذي روح ارغورسن ما زمرا تصفى مضاياك لي ذا شو الحوايج إيكجان نكوني سمورت الجزائر نقبلي ثيد في مورا l'Europe لا نتكرا مورا l'Europe وتيقبل نارا. إيه في مورا l'Europe تمزول لقنا بلي لان بوكالي قدشن ذو النار نيزارفان بومدان déposer plainte المحكمة الدولية donc نوجد déposer plainte ديك موراكي l'Europe contre السيسي النظام الناس donc اللي كنا يفا في موراني خاصك الحكم يزمر يدوك سيسي ولكن لان la justice نسن تسعى الاستقلالية وزمر تضمن ويتواطى فارا donc يزمر يفا l'Europe خاطر يزرى لان les dossiers de la justice contre الناس surtout كثر عطاس المنظمات عطاس les organisations يقدشن ذوك النار نيزار البلدان déposer plainte soit La Haye soit les tribunaux internationaux donc il est menacé خدم des rapports استوقف التسويق خدم يعني ils ont documenté les rapports نسن يعني وثقنت اللي يضرن ربعه اللي يضرن النهضة donc سان donc l'Europe يزمر الحال يتوكل الحال هذا يروح خاطر بالحكام l'Europe يزمر ناس ضمنا خاطر la justice ديالنا elle est souveraine. هناك ترى الا مصلح كراسن مشابهين الا مصلح كراسن ويتصل ما يغلي ويغليوا donc الا قد قوانين باش الحكم السن تمشابهين donc كثر surtout beaucoup plus je ولا روسيت خاطر كي صار مليح وكذا كاين ديبلوم ولكن خرمس. ثاني مرثاك اللي قمي كي ناضينا هناك كما دنوغال سكريس قسينا رغورك نروح رقمتنا مصطفى معزوزي. السلام عليكم الزول فلاك مصطفى. الزول فلاك اخويا محمد الزول اخويا توالينوك المغاربية مازال. أقمتنا مصطفى سقيد نتمسلايا في ثيرزا نماس عبد الفتاح السيسي روحنا لتمورت الجزائر لنا الطاسي سقسينا مصطفى لانو قاد دينا شو l'intérêt الترزاقي l'intérêt la visite اشو قلنا دفير la visite كي اي غير la visite كي فماذا بك ان شاء الله اغد فك ثمو كاين يعني انت مسلت بوسا قاسي مصطفى. Premièrement خويا محمد avant d'avoir l'objectif la visite. نعم. D'abord posons-nous une question très simple. Normalement, un président qui vient d'être élu dans son pays, quand il effectue une visite dans un autre autre pays, à la moindre des choses, 2 jours à 3 jours. Le communiqué de la présidence qui parle que la visite est sur invitation de Bouteflika. Donc Bouteflika, encore une fois, il a prouvé qu'il est en train de perdre ses capacités de gérer un grand pays comme l'Algérie, parce qu'on ne peut pas discuter de plusieurs questions qui touchent directement la relation entre les deux pays en une demi-journée. Ça, c'est de l'aberration. En plus, depuis quelque temps, les positions de l'Algérie, elles sont ambiguës. La position officielle par rapport à ce qui se passe en Syrie, je lui tire chapeau. Idem, sur ce qui se passe en Libye, c'est des positions ambiguës. عندنا الوقت نشد يا محمد، موقف الجزائر معروف، زعما فهمت، موقف الجزائر معروف. Donc, au-delà de l'aspect protocolaire de cette visite présidentielle, il y a demandé si qui vient d'être élu est-ce qu'il est venu prendre la caution politique de Bouteflika? N'arrive à lui demander de le soutenir financièrement, parce que l'Algérie est devenue généreuse la manne pétrolière, service est-ce qu'il a Tunisie les sans intérêt, effacer la dette l'Irak, effacer la dette les pays africains, c'est grave. Donc si c'est soit il un soutien politique, soit il essaie de lui demander l'aide financière. Bien sûr, on ne peut pas savoir de l'inconnu. Il parle de la déclaration aussi, nous pour discuter et rapprocher les positions entre l'Égypte et l'Algérie. Je me pose une question. L'Algérie, c'était un pays vraiment souverain. La première question, il devait être interpellé sur sa déclaration. Il n'est qui l'armée nous sur l'Algérie. Donc, est-ce qu'il a fait cette mise au point? Est-ce que l'Algérie l'a interpellé sur la question? On ne peut pas savoir. La diplomatie algérienne, est-ce qu'il les anciens nationalistes? Depuis l'élection de Bouteflika, nous sommes au quatrième mandat. Nous avons ni politique extérieure, ni politique économique, ni politique intérieure. Donc c'est du bricolage. Ils sont en train comment on appelle ça, de donner une image d'un pays qui ne maîtrise rien du tout. Donc c'est est-ce qu'il est venu prendre les conseils Bouteflika par rapport à la question des islamistes? Parce que il est en train de faire de la réconciliation, il est en train d'éradiquer le terrorisme à travers les frères musulmans. Donc, il y a une divergence de points de vue. Est-ce que les points de vue ils ont été discutés? Je ne peux pas te répondre, moi. أڨماثنغ Mustafa, quand il y a des rencontres comme ça entre deux pays, il y a les intérêts. Chacun prend ses intérêts. اشو les intérêts ثاوي l'Algérie, c'est l'Égypte, et en même temps, politiquement, dans le domaine de l'histoire, est-ce que nous سما ثمورة الجزائر قبلن يونيك خدم الناس ميث الانقلاب تقبليت يناين غامدن تقبليت يسدر تموت الجزائر؟ Est-ce que ثاقي c'est pas une reconnaissance ولا قارن كوني ام كي تقارن ثمورة الجزائر السيادة كل نس اتقبل يون اما كي يسدر ثمورتي غامدن يسكشم مدن الحبس يرنا ثورة ثاني يطف في اللاس الاعدام قريب 183 personnes هناك الى قضى عدين la guillotine. ام كانت صورة اللي حالة قاسم مصطفى. انت يا محمد, c'est clair, ولا ممكن في عندك بوتفليقه, ils ont piétiné la constitution de l'Égypte, c'était pire. Donc, quand deux dictateurs se rencontrent, ils ne peuvent qu'être amis. Tu vois qu'il est un dictateur, avoir un ennemi dictateur, ça n'existe pas. Les dictateurs, les ennemis, c'est les présidents démocrates. En Algérie, on est Bouteflika, c'est un royaume, ça marche. Donc, si, il a soutenu ce qui s'est passé en Égypte parce qu'il n'avait pas le choix, parce que ce qui s'est passé en Algérie est plus grave que ce qui s'est passé en Égypte. Donc, sur ce plan, t'inquiète pas, tout ça. ثلاثين عليها les intérêts. L'Algérie ثورة c'est une vache à traire. تفونيس هوجيلون. Elle a 200 milliards de dollars de réserve de change. Donc, elle va les intérêts. C'est bien sûr l'Égypte. L'Égypte, ils sont en pleine crise financière aiguë. Donc, l'Algérie exporte le gaz naturel à l'Égypte. Donc l'Égypte, elle a besoin de ressources énergétiques libérées. Donc c'est pour calmer la crise, l'Égypte, la crise, le gaz, ça tourne à l'émeute. Donc, qu'est-ce qu'il a demandé une aide, il a demandé des avances financières pour équilibrer la balance financière de l'Égypte, parce que c'est une balance qui j'aurais aimé que dans une conférence de presse, on évoque les questions de la condamnation des Frères musulmans. Au-delà de ce qu'ils ont fait, c'est des détenus politiques. Ah, c'est grave, l'exécution par condamnation à mort. C'est pas grave, c'est une violation des droits de l'homme. Mais la position il est aux antipodes de la position algérienne. Puisqu'en Algérie, la loi sur la réconciliation nationale a permis à des terroristes de se repentir et de mener une vie ordinaire. Ahmed Lemzarag, chef terroriste, il est en train même d'être consulté par la Constitution. Donc, il y a deux points de vue différents. C'est pour ça que je ne sais pas est-ce que le point des islamistes dans les deux pays a été abordé ou pas. On ne peut pas le savoir parce que c'est l'opacité, Mohamed. On ne peut pas le savoir. Une chose est sûre, c'est que la visite éclair اڨي en Algérie, elle n'obéit pas à des règles protocolaires. C'est pas normal. Une visite d'État ne se programme pas en une demi-journée. فهمتني؟ Normalement, ni Algérie تقبل, ni Sissi يقبل. Parce que c'est pas normal. Ça veut dire de partage pour une escale. Oui, escale, c'est une visite d'État. C'est là où on n'arrive plus à comprendre. Depuis des années, la diplomatie algérienne est en faillite. Quel est l'exemple? Ça fait presque 2 ans que là. L'affaire les diplomates détenus à Gao, au Mali, n'est pas réglée. N'est pas réglée. Donc, le pouvoir algérien ne veut pas négocier avec les terroristes qui ont kidnappé le consul général à Gao, soi-disant, زعما l'Algérie تخلي les cautions financières. فهمتني؟ Ok, voilà ce que fait notre diplomatie. L'exemple de l'Irak, avec tout ce qui se passe en Irak, l'Algérie ne peut même pas protéger ses concitoyens. La communauté qui existe là-bas, elle n'a même pas demandé, elle n'a même pas exigé au gouvernement irakien de déplacer les détenus vers des prisons algériennes. Voilà pour la bassesse de notre diplomatie. ادنو غار سي مصطفى ان شاء الله هاد فكض ثموسني كاين يعني تسرسيت نفرا la politique extérieure. نكني ميد نهضر نايموسنا ميد هضرن نهضر في l'Europe, les États-Unis comme étant des États de droit, des États de la liberté démocratique, tout ça. خدم الحاجه يعني تسرسيت ومعنا نوالي ويكي ثورا نبغى نهضر في l'intérêt بقدودنا بالك غاد فكض خير المعلومات مصطفى نا مسلم كوكدودنا غادي يلحق الوعد اي غير ثيموراياكي مراد الحق la démocratie انسن ادفقنن بلي c'est des États de droit, c'est des États qui protègent l'être humain, c'est des États يسعن les institutions judiciaires indépendantes, tout ça. ومعنا انوالي باللي كيري il supporte اسمي السيسي, il supporte بوتفليقه اي غاروكا مثلا مراد الحق غورنا نكوني سما شغل كدود النغ اثن ذريف سما ماد الحقر l'intérêt بوكديد بوكدود وكدود اللي سما شغل يتوعزل لبرا نبغى نولي la démocratie, les États كي l'Europe نا الامريكان اسينين خاطي سيسي كتشيني غنراويك خاطي بوتفليكا كتشيني يكشمن ارثن سكرسي يرى تعدض تعدم سدرانا. ام كيسني هو يعدنا ام كاغد فصل الامر. Pour comprendre اخويا moi, pour comprendre, il faut revenir en arrière. Les années noires de l'Algérie, c'est-à-dire les années du terrorisme. Mais je fais, l'Algérie avait deux problèmes. Deux problèmes. Le problème du terrorisme et le problème financier. L'Algérie était en situation de paiement. Mais je fais, l'Algérie n'avait même pas de quoi acheter un bateau de sucre. Le FMI nous a poussé à rééchelonner nos dettes. À l'époque, surtout en France, hein, elle faisait une pression terrible sur l'Algérie pour régler le problème avec les islamistes. Ironie du sort, quelques années après, la position de la France a littéralement changé. Elle, parce que l'Algérie est sortie de sa crise financière, elle a une manne pétrolière de la donc la France a dit, en 2004 par exemple, Chirac, il a félicité Bouteflika avant même les résultats des élections. Ça veut dire que c'est les intérêts économiques des pays occidentaux qui priment. Ils s'en foutent de la Tunisie si tu es dictateur, si tu n'es pas dictateur. L'essentiel pour eux, هذا وين هذا وين هذا وين le part du gâteau. Parce que le soutien, le dernier soutien de la France et des États-Unis à l'Algérie n'est pas gratuit. Enfin, officiellement, ils ont, d'ailleurs la France, avant même l'annonce de Bouteflika pour un quatrième mandat, elle a signé un accord avec l'Algérie, un accord scandaleux. Non, خويا موح. هضرنا في la souveraineté nationale, هضرنا في la grandeur de l'Algérie, ils ont signé un contrat honteux avec le nom qui stipule que c'est une langue. Les Renault, si elle produit 2000 voitures par an, les voitures qui ne sont pas vendues, c'est l'État algérien qui les rachète. Donc, Renault a investi 0 dinar pour cette usine. C'est l'État algérien qui a investi. De notre souveraineté. Donc on arrête de dire que la souveraineté, la 49-51. Ah, c'est du blabla. Les États-Unis ont soutenu Bouteflika en contrepartie de l'exploitation du gaz de schiste. Ouais, c'est un secret de polichinelle, أخويا محمد. L'exploitation du gaz de schiste, حاشا حاشا les États-Unis, c'est la technologie هذه. Donc ils sont accaparés de ce marché qui va fédérer des centaines de milliards de dollars. Actuellement, c'est d'abord c'est celui qui a besoin de l'Algérie, et Bouteflika va l'aider parce que c'est un dictateur comme lui, il va soutenir financièrement, il va soutenir militairement s'il le faut. Alors, peut-être, là, je sais pas, Wilson, a signé, qui utilise la réconciliation nationale pour que tu dises des الحكم. هذا انا شو معكم على lecture la visite السيسي. والله اخويا مصطفى، بارك الله فيك، كماك ديني ثان ثم قرات صحيت في ثمولاكينك مصطفى، ان شاء الله هارتو فاتك دنيني ثان ثم قرانت. ادنو رقماتنا اكلي عبد الله اكيد ناكلي. نعم. اسلامك لا تن زري غير ما سليضي وال نقمتنا مصطفى. السلام مليح، رويا شويه السلام مليح. سما شغل c'est la même ligne كي تهضر كتشيني، c'est une affaire بوسميت les intérêts و même temps يناك مصطفى يوسد باش اسفك المعلومه ثاني يعني مكيد نيض la réconciliation، les étapes اللي قاعد نسيت مورث شغل c'est la même chose. نسقساتي انا في الماريكا، انا في l'Europe، باللي تيموراكي تيمورا زرفان نتمورث، ولكن اسقسي اي غاري في الدن يكد les régimes اكي ذوكي اسقسي سننا مصطفى إف كان هذا التحليل ينزداغن فأم كانت والد ذا شو تصفرات راس الحق يوقدود باش هذه يولي la réalité امك ثيموراكي لحقن دافعنا في زرفان تمورث في الدن اكد les régimes اكي اك خدمن الانقلاب ام الجزائر ام مصر. هكا اخويا محمد، وكي النفاق الجناس، donc l'Europe دي شنو الفن زرفان بومزان دي شنو الفن الديمقراطي. فكان الدروس في la démocratie رزاني قرينا في la démocratie في زربان بومدان ذنيثني يسخرب العراق، ذنيثني يسخرب افغانستان، ذنيثني يقنغان مثلا دي باليستين، ذنيثني يسخرب مصر. Donc اذا فهم بومدان ذكاسيف نثني ذكاسيف ساكن اذا فهم بومدان نثني ورا ونسن كان نكوني surtout les islamistes وسعينا نغفي ما ديك نص الجمله. Donc اني ظرني رب على عدوية غادي نحظى وزيد من ذي سافن وين شغل مادام les islamistes يموتن الشعب المصري يموتن، donc ça ne gêne pas مثني لو كان شالو باش تدخل حماس صحاب حماس شالتني دوني كنت قلاب فلاس mais 10 من 20,000 من محباس من فلسطين ذي الحبوس اسرائيل ولا شو يهضر في الناس شالتني الجنات يهضر في الناس الجرنان الجنات يهضر في الناس الامريكان l'ONU لكن ماذا خاطر وينا يسعى زال غورسن يسعى القمار غورسن. Donc ما إذا المسلمين وشاعر مازال donc الجناسة كاين تيمورا كاين bon وتشوفوا انا كان عيناني الشعب بلي تعاون مصر surtout في l'Europe تشوفوا انا عيناني parce que اغدود l'Europe يوكي ماشي ما نسموها donc ولكن داو تعاونا اشو كتبقى timidement mais ça les institutions qui sont un peu, disons, souveraines من la justice. Donc خاصة الحكام l'Europe بغانا تعاوننا سي ناشو mais la justice نحويا والسنة كين ما تشفى السنة كين le gouvernement britannique يسعى الموقف غيري في الاخوان ولكن السنة كين تريفيزي هذا الموقف مش خطر نات المنظمة داخل l'Angleterre، نات les organisations، نات les institutions, les associations يحارفين le gouvernement britannique commence à réviser la position en faveur الاخوان غير parce que يحركوا كذا حاكي les associations. Donc هاد اللغة اذا فان بومزان كيف نتولي سيسينا كيف نتولي النظام لا وسعينا حتى المعنى. Donc les Européens زمرنا العوانة في السفرة mais عالمية تعاونها. Par contre امريكان non، امريكان il a cautionné le coup d'État ouvertement. لكن بلاتي موراني بارافن ماشي كذا هاك المالات bien sûr mais surtout ثلاثة يسعى لافريم يسعى donc يسعى pétrodollar تعاونت ما سي. Donc تورا en plus الغاز en plus les recettes كذا وين باش يستعمل اللي حالا قلنا في مصر المصالح تاعنا هي de non ديال تقارن غير معلنة ونزمرا نخصو نكني تبان plus tard. Donc سي شد أو كيشبان كيف كيف. Donc l'Europe فمورتنا بوتفليقه le gouvernement وسبحان راسو l'Europe le fait تاع الدعوة يفوتاش الكرسي roulant donc وحرنا راه وين الجناس وحرنا راه. Donc il y a des intérêts sans les intérêts تصوب les intérêts كان c'est une question de vie ou de mort. Donc le gouvernement الانقلاب فاشل انقلاب ديالو كرهتكم الدم. Donc تورا ils doivent tenir الى قال ينجح بالسيف المهم الجهالة غير يتفلاسن. Donc كنقارن الى قاد بحال الشارن ارجال باش كني الانقلاب سواء في الناس سواء في مصر خطر c'est leur raison d'être نقارن sinon تكفى فلاسن خطر administration, le tribunal international, il y a des dossiers au niveau du tribunal international de TPM, tribunal international, il y a des ONG, il y a des institutions يخدم يقدشن بالنار les affaires بومدان وشوش من تارا خدم les dossiers. Donc tôt ou tard هاد مدرناك ال tribunal international. Il y a bien sûr la justice civile، إذا جا la justice civile اك niveau يلي ولا شكر يقول سيارة اك niveau يلي رقدو ذاكي غادي يحرك غادي ذاكي قبل الوضع كي سواء مصر مع ذاك تموت déjà ذاك تموت النظام نهار سواء زول politiquement سواء زول يكبر نتسرفيت même وقال في عاون الزيك وغن وخرناش لا جات من donc هو الناس contre المدار. Seulement يسعى ذريم, c'est l'argent qui fait la politique اخويا محمد. Donc اذا وذريم زبرنا طفنا معناها شويه, donc ارملمي, donc هكا يساد ون يشبحن façon هاكدو تزارو يفرح راس المقابله هذه ويفرح راس الترزه هذه هاد الشيء في اللسن نقارن تشابين, donc يسد وثنا الناس ولا المحسن نوغال الجزائر يسعى في قران غير الناس هو الفرصه غير الناس. C'est une risée, يعني بكل اسف c'est une risée, dommage. ونستاهل يعني اللي الحنان في داير خاطر نسعى le potentiel humain, نسعى وجه في غران نتسوى la fuite du cerveau, رحنا كل الخارج, نسعى le potentiel foncier, نسعى le potentiel humain, نسعى الارزاق وثمور, نسعى كلش, on a tout pour باش نوغال اكثر لدبي, باش نوغال اكثر للامريكان, باش نسقى لحالنا, باش هاد خويا الاقتصاد غادي نرني مليح. نسعى كل moyens باش اني كلش باش كل نتوالى الفير. Dommage, ونستاهل راه كاين هناك, ولكن ان شاء الله نقارن وين يسالا من خير بولي تايسن اغنو ثورا يوخي رزمت والناس يتولي المعارضة ان شاء الله في الدكان وغنلقى نفس نفوس وغنفرط تملان ديك راسم. Donc ان شاء الله النظام كي سي العزة صايب اي توعزل والنظام السياسي اي نحو هذه, يعني خاطر لو كان يتساوي راه ادريم سي الزانة في السعودية ويساير même pas سويسا يخلص les salaires اللي خدام الناس. كما ثناك ديني تنمر ثم قرت في ثمولاكي انك صحيت كلي ارتوفتك ما اسمع مثلا. نروح الفاصل القصير ثم نغلى الغرون. اسم السلام عليكم ورحمة الله. زول في اللون نغلد النوفل نغ أين يعني ثيرزا الماس عبد الفتاح السيسي ثمورة الجزائر. الطاس يسقسيين نسقسا دي مسناون النغ ذا شو الفايدة قلان ذفير تيرزاكي نسقساتن أي غير الجزائر تقبل ثيرزان السيسي. الطاسي ديالنا ما تقبل تيرزان السيسي يعني تقبل الانقلاب باقي يقدران دي مصر يخدم السيسي إماس مرسي. أنا راح رقمتنا أبو عبد الحق سنيني. السلام عليكم ورحمة الله. الزول في الله كما. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أقمتنا أبو عبد الحق الساقي ماس عبد الفتاح السيسي يسادر زفدر ثمورث الجزائر لان الطاس يسقسيني نبغى نسينا غير ترزاف ثاكاش ولا نتيري يقلان دفير لا فيزيتاكي اد نفدوك ديني عسلامينك ابو عبد الحق. بارك الله فيك اخويا محمد. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى اله وصحبه وسلم. على كل حال الموقف نهضر في الامراض la visite ديال السيسي إلا كان نهضر قبل في السياسة من الجزائر جيش دي العالم. الجزائر استعرف راس les coups d'État jamais تركوني les trucs les pouvoirs ناغ ايديوسان les coups d'État. وكان نولي 11 سبتمبر 73 بينوشي اسمي يخدم ال coup d'État يكل ال coup d'État كاع الدنيا الكلي. ومن بعد الجزائر دي ال merveille ديالنا شو قلنا اخويا محمد يلا c'était la Mecque des révolutionnaires من كان الثوار مكان الثوار المقار اميلكار كابرال père de l'indépendance la Guinée-Bissau يقار si les musulmans font leur prière dans les lieux saints, les chrétiens au Vatican, les révolutionnaires la font en Algérie. الجزائر صافي ما عزيزان الجزائر قلان الجزائر قلان سند تعاون les peuples تعاون المنظمات اللي في الحقوق الانسان الى اخره. سورة سوغا لما عزيزان تقبلن انورا تقبلن sanguinaire تقبلن قتال تقبلن الوحش la terre l'Algérie لو كانت دوغان الشهداء غير اتبرأ انكم سي النظام ما كتبرأ العفر يخدم sous les yeux du monde entier. اين في رابعه شحال يقموثن تاع السيني مساكيت شحال تيلاون يقموثن شحال يقردان يقموثن شحال قرقازن يقموثن شحال وصورة مثلا يتسوى الحباس تورا condamnés à mort تورا la dernière كل les journalistes qui faisaient que leur travail rapporter في كنقارن les événements وكي 10 سنين 7 سنين الى اخره. ولذا ما جمع لازم ولا نعرف ذاك ما راه تشر ذاك الجزائر ذا شو من المغزاينس ذا شو pourquoi يدي سنة الجزائر يسد الجزائر pour plusieurs raisons. سام جوار وتير كلني خطر هذا ال pouvoir المصري يتوعزل من تونس اكني كدينا كما ما قاعد لو كان ساعين لو ما دار كازني لا نروح انا l'Europe parce que زران بلي l'Europe زعما تحاسبن زعما ils seront arrêtés صافي وسان تمشازين مليح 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 مليح. ولذا ما كيما عزيزان وسان باش نفك العزلة الوزن ديالنا انا اشتاكيني كيف كيف السعودية مصر كيف كيف الو ملالن بينا ديال l'aéroport القاهرة ومن بعد تروح للجزائر خاص مثلا كي pourquoi parce que الجزائر c'est le poids يوسيو c'est une façon de cautionner le pouvoir ديوسان انا في الانقلاب و surtout le 29 mai le premier président avant يعني كل les résultats يشجع التهنئة la félicitation c'est bien عبد العزيز بوتفليقه et c'est malheureux pour un sanguinaire comme ça. Alors تفك العزلة ça veut dire aux yeux du monde entier قالت l'Algérie تستقبليت خلاص elle a reconnu اين في ce que j'ai fait elle a reconnu. تجي في السنة تاع عزيزان في السنة باش خاطر l'Algérie elle a usé de tout son poids باش تدخل مصر l'Union africaine parce que زرد زعان تناقش l'Union africaine après le coup d'État. Alors l'Algérie. نعم. ايه صح، شو تقرض après le coup d'État c'est l'Union africaine، l'Algérie elle a joué un très grand rôle باش تدوغ ليه. باش تدوغ l'Union africaine. زيد القضيه، surtout القضية la Libye، القضية la Libye، يسد السيسي الجزائر باش الجزائر اتعاون حفترني وني كرن، خاطر حفترني منيتني كيف كيف. Ça veut dire لا قايرة غاتي الريحان الاسلامي كلي، لا دي مصر، لا دي الجزائر، لا دي la Libye، لا دي la Tunisie، لا un peu partout. لا قايرة تيدير الريحان الاسلام ايضا، parce que لا قايرة غادي يلي un État قوان يدير كل دي الجهات ال pourtour méditerranéen كلي، خاطر وجد يغال c'est un danger pour Israël. Et quand on dit Israël, Israël, on dit la France تاني. Parce que فرنسا الحكام سنير كلي، الكسران سنير كلي c'est des Israël، c'est des juifs كلي. كسران سنير كلي تقدر سن انا في كنقارن اسرائيل كيف كيف يهني. صافي، وسان وين لاتوين الجزائر يحفطر في السلاح، في العتاد، كل الجنود تشلفوا باش قضينا في افريقيا المنظمات الاسلامية نجمه ديال ليبي، وخاصه parce que زران مصر باللي الى الجيش الحر المصري qui est en train de s'entraîner ديال la Libye. صافي، وكذا سي الجيش هاكيني، خاطر لو كان ياوض حفتر هاكيني ولاش لا الجيش الحر، لا الجيش ماشي حر، لا rien du tout. Ça veut dire عرف نير كلي كيف كيف نير كلي يوث الماكلة نسن، يوث الوجه نسن. صافي، تورا il est question de faire barrage à ces mouvements islamiques pour que le terrorisme ne se propage pas لا دي مصر، لا دي الجزائر، لا وتشغل la Libye ام la Syrie. اللي الحاجة النوع ثاني وساند sur le plan économique ثاني، وساند هذا وين الغاز الجزائر. الجزائر تنزل الغاز في نفس السومه نثني وين، ومن بعد زنزني اسرائيل في نفس السومه باشو يتون الجزائر. Ça veut dire يما تسند اسرائيل، القبلة نسند اسرائيل، وزرن غالا لاسرائيل نتاتني الحين كل اي، خاطر اسرائيل داني faut pas l'oublier باللي الشعب فلاش ندير dossier، الشعب فلاش ندير dossier. Alors ما الا ما توالي راينا كيف الرونتور ديال تونس، وخاصة ديال المنطقة ديال غير كلي، c'est une guerre de religion، والله c'est une guerre de religion. Les juifs من الفرات الى النيل، les juifs بغانا داوينيين وكل جهة يجيني. نثني ذا شو الدفع عن الدفع عن الدين النسان، ولذا نكوني الدفع عن النار ذا شو تجمع جيزان دفعنا شهوة البطن والفرج أكرمكم الله، شهوة وعبور شهوة غاني لكني غير هو غاني تشانسو كسنا كان لي مليار، كسنا كان نبغى نحكم نخدم كني غير هو تيموري ولاش لا الإسلام لا rien du tout، rien rien، ولاش هذا يديني كلي نكلي qui on va vous garantir بلي il y aura pas le mot de l'islam sur cette terre، sur ces pays، دي les pays ديال يعني تكون دي الله كلي أتنا شو خدمن في la Syrie et ainsi de suite. أتنا جماعة جيزان، alors هذا وين عني وصل داني هذا وين la photocopie، le plagiat داني بين يخدمن الحكام على جهة مثلنا سي 92 راه وانت تساوي دعني ار مصر كنا تطبق عندي مصر، وتوالي تورا ما شو اخذ من دي مصر. اتوالي باللي الوالد اللي بتريكا صحفيين كيني اتولد دفاع كيف كيف الدفاع القانوني وامن المدني المصالحة الوطنيه، ومن بعد وقال قال السيسي باش هذا يربح الامريكان، هذا يربح يعني الغرب، اكديني عفو رئاسي les journalistes تاعي اتنسرحن، donc quelques jours اتنسرحن عفو رئاسي باش كني باش تبان باللي اهل الديمقراطية الى اخره. Or que la réalité c'est qu'ils font tout باش تسيليرا التغيير ديمقراطي حقيقي شعبي وتداول السلطة قد تستفيد منه حركة الاسلام السياسي. لا قرمة ديالي الديمقراطية الحقيقية، خاطر انك لو كانت تشري الديمقراطية الحقيقية نكوني الشعب كي كرهانا، الشعب كي غيبغارا، الشعب كي يعيدنا. Alors دا شو يروح هذه يروح نسمين الاسلام السياسي، هذه يروح les islamistes. صافي، les islamistes يستمتعون واش تاجي واش تاجي كلي. Ça ne fait pas plaisir à l'Occident، ça ne fait pas plaisir aux Américains، ça ne fait pas plaisir aux Français ni aux Israéliens en premier lieu. مدنا ذاك مثلا بو عبد الحق غادي يربح الامريكان، غادي يربح l'Occident في ماسن السيسي، ولكن اطاس يدي قارن باللي وستي ضرا ذا سلوين تموراكين مصر نا الجزائر موف كان راه الكاشي سي برا. صح، اذا اشتاقيني صافي غادي تفكن الكاشي، غادي تفكن الكاشي زرا غادي تفكن، mais اش غادي انواع تفكن الكاشي، غادي تفكن الكاشي الامريكان، غادي تفكن الكاشي فرنسا الى اخره، ولكن كنا نهضر في العالم باسره يرك le monde entier يرك لي ça veut dire تسبان لي منسن بالله ميني هي اثنين ولاش الديمقراطيين النتني اورك c'est des dictateurs، اورك c'est des sanguinaires، اورك العباد ونسعاره زرات العباد ونسعاره ولا بالحياه. فإن لم تستحي فافعل ما شئت. الحياة متسعينارا. Ils sont prêts à, c'est-à-dire ils sont prêts à tuer tout le monde باش نلقى نثني ذي النظام pour faire plaisir نثني. وكان سند اي راه سند اش سندينين وكان كطبقا لو كان دير كزني لا نطبقنا راه اي ديني الامريكان تخدم ذاك سينما mais دوغا كان الشعبينو لكن je suis un élu du peuple، ما الا je suis élu par le peuple، or que la mascarade كيني تمسخيرا يخدم الانتخابات في مصر، تمسخيرا يخدم الانتخابات مربع عرب اعراض الانتخابات، mais c'est grave ça، c'est les sanguinaires سن الانتخابات. ولذا هني اسم تفكن الاوامر مثل لو كان دير كازني قلان هذو عندنا الشعوب نسن هاد السعون النف هاد السعون النخوه هادشي نا تمورت تمورتنا نكوني نسعى l'indépendance، et ben on fera rien du tout. S'il faut à déclarer la guerre، الشعب قادر في كل سلاحه ما الا هادي دافع في المورتيس، هادي دافع في الدينيس، هادي دافع في الشرفينس، هادي دافع في كلش. هذا mais ما الا شتينا يدينا نخدم هكا ومن بعد كاين نطبقها صافي ذاكي ويتسنى غير يمثل تسنى غير القبلة نسن تسنى غير كل اسم يحمل. هذا اخويا محمد. كما ابو عبد الحق مالا تمليليك كار سنة تمورا كاكي ام كاين توالي ديال الجناس مي تحرك كاكي l'intérêt politique نا économique نا dans n'importe quel domaine دائما ذي لي l'intérêt بوكدود نتمورتني. نكوني ثورا نفاد نسقسي لاش ولا l'intérêt بوكدود النغ سي تمليلي تاكي نوزافو تمورت مصر ذا تمورت الجزائر انت l'intérêt ال peuple، خاطر ما نهضر درنا نكوني الراو نايك تروحون ثورا رجل لنا تمورا نفرو فانا راه خديم ام كراوي كذا رولين كشينا تفقد الكازي مدن. اشو l'intérêt اللي ملاني اشو l'intérêt تسعون ثورا l'Algérie كل مصر ما تسعون l'intérêt مصر كل l'Algérie ما الا ماشي au détriment الشعوب، au détriment، خاطر il faut faire la part des choses، c'est-à-dire il faut الا كنخدم ديال الشعوب اكل الحكام. نكون اذا كان هضر في الحكام دي بوغاراس نير كل ساعه les intérêts بوغاراس انا jamais الشعوب نسن jamais الشعوب ولي الشعوب تمورا بارا ولي الشعوب تمورا بارا عندي الا par rapport سنة الشعوب les pays qui se respectent، les pays dans des pays qui se respectent. لو كان هذه يمثلون de la manifestation غادي تصدروا الحاجه، eh ben c'est tout le gouvernement qui va démissionner. لو كان كاين الحاجه تروي يدخل من alors اي غاره خاطر la justice elle est libre، la justice elle est autonome، la justice ساعة القيمة. ولذا نكون إذا دي ولاش نكون إذا كي كل سداو العسكر ذا سداو القوة كل ولاش وين يهضرون واش وادين الحق ولاش تبعا كان قوم تبع. ولذا الشعوب روان الارض، الشعوب en 2014 حسن les poubelles، الشعوب en 2014 روان في الميزيريا، والحكام حكام من مصر، حكام من الجزائر اكد والراونسن اكد قد هني قرض كل اكد وكاد كشت كل ثامور كل اشحال عند حسب sur le bout des doigts اكد وكاد هني تعاون كل القاعده اكو ذاك نقارن البلطا جانسن فما وذلك لنا القاعده وجازني كشان سوان ربحن ساعه الكل مازال الشعب النوم الكل la majorité du peuple اتوالو الحاله بوشون انا غير ولاش اين اشان ربح شي مورايا ما الا تيموران الغرب تصاحب الامريكان لا واش ما ربح كلشي خاصة وين شويه un peu plus، ولكن لا واش بالك اد ربح كلشي. اي غير خاطر نثني سعانا طاس الحوايج يتقديسن سعان القانون سن تقديسن. ماذا عرفنا كيني اشو راه داول سكسن، اشو راه داول سكسن ولاش شو راه تياو حدود الناس سكسن. حاشا اكرمكم الله العار، حاشا هين ندير، حاشا الفسق، حاشا المحيلان الخلقي، حاشا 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 تسمو راكي طهرابن. مي تهدر غير الشعوب كاع، الشعوب كاع لان ما شاء الله تعالى سعان الدين سعان الاخلاق لان وقد يبغينا راه الحالة ياكيني. ولكن كنا نهضر في الانظمة المستبده، في الانظمة الحاكمة، في الانظمة ياكيني اري يخدم يعني عاثت في الارض فسادا. ولذا الى قد كان الشعوب الى قد زوينا غبار، الى قد زوينا نفا في منسن مذكرنا الشعوب قاعدين يونامار خلاص داين نعيا ديال الباطل، نعيا ديال الباطل، نعيا ديال الباطل ولاش شو مرايلين. ويرنا كدينا ذكرن بطريقة سلمية، خاصة ديك موراقه ذكرن بطريقة سلمية خاصة دينين الخسائر الى اخره في الجهة الانظمة. ولكن ان شاء الله تعالى حاشا الخيرين، حاشا الخيرين، حاشا الخيرين. ووجه النداء الى الاخوة المسلمين في مصر، وجه هذا النداء الى الاخوة المسلمين في مصر، يعني لا بد ان يغيروا يعني بعض الامور، بعض الاخطاء لازم ما تكونش بعض الاخطاء. ان الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بانفسهم. هناك اخطاء ولا بد من تداركها ولا بد من تصحيحها لكي إن شاء الله تعالى يكون الخير في المستقبل إن شاء الله. وكل ما الأمة يجيني، كل ما مصر إن شاء الله، كلما تقدم تضحيات جسام، كلما إن شاء الله يكون النصر، والنصر يكون إن شاء الله قريب بإذن الله تعالى. إن شاء الله. أكدني مثلا أبو عبد الحق ثان ميرثم قرات ثغور ثمغليني كارتوفة ثقما صحيت أد نشكرا يسمى نكوكي إغديف كان ثغورين سنان يعني تمثالت الترزان سيسي سكارت موت الجزائر قمتنا أبو عبد الحق، قمتنا مصطفى معزوزي، قمتنا أكلي عبد الحق سماتنا وديني ثان ميرثم قرات تكون يدي كان تم الزغط أو دنيني أرتوفات. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.